یعنی چی برای؟ sulcus barazzo, medianus, sulcus mediana lingualis, lingua خطی میانی زبانه سریدینی ازش باروز نمیگیم نمیدونم خب بعد زبان نومی لاتینیش کتی لیگوا میشن لیگوا گریتسکیش کتی glossa, glossa میشه فهمیدن خب انا نکنم تاکي زبان فهمیده sulcus medianus lingua sulcus medianus lingua زبان به حساب برابر تقسیم میکنم میگم اما از اون زبان سر شده تا اون ریشه زبان میره تا قربی ریشه زبان و vena terminalis, رفته فرامین سکم شده تمام میشه cortichic, فرامین سکم توپی کسی چی نسل داشت sulcus medianus lingua حساب چی شد میشه گفتگی سوال با باز موضوع مشابه زبان رو میفهمید فهمیدن خب درش انا نکنم برازا رو فهمیدید یک تا برازا بوده دویم برازا همین فرامین سکم که نگاه کرده حرفی شکل 5 ریمی بود 5 ریمی پروس چکانش هم برازا میفرد با هم خیلی sulcus terminalis, sulcus terminalis میگیم so jak dechci problem. خب sulcus terminalis سوال نشد برای چی sulcus terminalis میگم که نمیدونیم corpus lingua را از larynx lingua جدا میکنه ترمینالی جدا کننده میشه ترمینالی باز نمیگیم اما ریشه زبان میجه که رادیکس از corpus جدا میکنه در مورد sulcus terminalis ها پیستونک جای گیره یکی ساسوچکی جای گیره نقطه برای بالاتر خب حالا sulcus داشته sulcus medianus lingua sulcus terminalis چی lingua خب اما نکنم پیستونک ها یک چند نمود میشنن در زبان فهمیده؟ رزمه خب پیستونک هایی که در این sulcus terminalis lingua جای گیره پاپیلا والاته میگیم پاپیلا والاته جالبه ببینی چی میگن ساسوچ که هسته پاپیلا والاته این که پیستونک های نوشک هسته هیکنم خودم میفهمینه؟ پاپیلا والاته پاپیلا والاته را سوال میتنده وظیفه چیه بود تمام حس نمیکنه یا میکنه اینمی سوال تمام حس نمیکردگی ساسوچکیان هسته بکردگیان هسته اینه که تمام حس میکنه سوال میشه شما پاپیلا والاته کدام نمودی تمام حس میکنه اگر بود میگیم گورتو تلخی رئیس میکنه تمام؟ پاپیلا والاته کدام تمام حس میکنه تلخی نه نکن دو نمودی پیستونک ها هسته که دو نمودی پیستونک ها هسته که تمام حس نمیکنه یکمش پاپیلا فیلیفورمیس دیمش پاپیلا کونیکا برای تمام حس کردن نیستن فهمیدن؟ پرمیر پاپیلا کونیکا برای تمام حس کردن نیستن اگر چی را حس میکنن گفته سوالتیان میگیم که حرارت فهمیدن؟ حرارت
اینکه اون گرمی و خنکی میگیم کو Температура. خیلی حرارت تمپراتور مشخصا گرمی را در نظر دارد بعد حرارت لطمه بعد درد حرارت و درد است حرارت با فقط گرمی را نفهمید حرارت خنک و حرارت گرم هم هست نه حرارت هوا چگونه میگن کن گرم و خنک حرارت وجود گرمی و خنک و درد احساس میکنه میگه کو ای میگه درد کرد وجود میگه خب انا نکن پاپیلا والاته گفتیم پاپیلا کونیکا و پاپیلا فیلیفورمیس پاپیلا فیلیفورمیس هم اینه میچه حرارت و درد خب پاپیلا فیلیفورمیس میگیم شبا یعنی دیگه هستن фунгус میگیم زنبورو грибовидные сосочки میگیم میگیم اما پاپیلا فیلیفورمیس اساسا هر خیلی هسته همین شیرینی و شوری را حس میکنم فهمیدن؟ خب اول پاپیلا بالاته شماره یعنی پاپیلا بالاته 6 تا این طرفه 6 تا این طرفه شماره شما تویست اون کلیستشون 12 تا خب شیری و ترشیش گفتیم تلخیش هم گفتیم و انا اصلا در چی زبان جایگیر بودگی در کنارهای زبان جایگیر بودگی در معنی ها پاپیلا فولیاته برگشت لیستگی نمیگیم پاپیلا فولیاته و تمی ترش حس میکنم شوری و ترشی فرق میکنه بس من فرق نمیکنم پیش نه معناش فرق میکنم ترش لیمون میکنه که خیلی لیمونش یا قند هست ترش نه یکی نمک شورای تلخیت کلان داره نه اینه پس برای ترش حس کردن например نوعی زبان بیشتر حس میکنه شیرینی یعنی پهلوی زبان حس میکنه شوری حس میکنم میگم یعنی کنارهای زبان این خیلی پره اینجاش بس من اینجا نکشدم که اطلس برنشاد گفته خیلی نمونه تر شده مثلا این اینجاش باشد حس میکنه ترشی فهمیدم؟ ترش شور شیرین و ریشه زبان چی؟ بودگه یعنی پاپیلا بالاته بودن وظیفه تلخی که بیاخی نیست که اگر گیریم ماده هایی که در ترکیبشون خینین گفتگی چیز دارن خینین پس ماده هایی که در ترکیبشون خینین دارن انا هم ماده ها را ترش میگه تو است خینی ترشی را تامین میکنه خب درباره پیستانکاش کارات هم باشه فهمیدید بعد یک چیز پیستانکا 5 6 خیلی نیستن اونجا 20 پیستانک داره زبان ما همشون مختگی نیستن میف گفتگی اینکه هیپوتزا میگم که هر عقیده ها درباره پیستانکا هم هستن لیکن اساس ولی چیزی که باید بلند شما دانید همین چیز هست یعنی ریشه زبان فقط پاپیلا بالاته هست تو است پاپیلا بالاته چیه میگیم پیستانکی که سساچکی که تلخی حس میکنن فهمیدن خب ریشه زبان با همین جایی که تلخی حس میکنن تنزیل لینگوالیس رو میگیرن اینجا فهمیدن ولی برای موضوع تنزیل را که گذاشته میگیم خب
وظیفه پاپیلا کونیکا پاپیلا فیلیفورمیس یا تمهیز نمیکنن دیگه. فهمیدن؟ پاپیلا کونیکا و پاپیلا لنتیفورمیس هم هسته. این هم بعضی جدا بتوگه که این هم تمهیز نمیکنن. این هم به همین تکتیلی وظیفه داره. حرارت هم تویست. چویا میخریم میسوزه مویگون خانکی را زبان ممکن چیستم میکنه این چیز دارم. لنتیفورمیس هست. No, glavni filiformis taki konika tama hisna meknan میگه pistanakoi ki tama hisna meknan papilla filiformis tanıda fungiformis to jest papilla fungiformis tami şiriniu şuriya hisna meknan papilla o çi guftem valat papilla valate talkhira hisna meknan papilla foliate turshira hisna meknan همین سه نه؟ با هر یک کشور نمی‌گویم اینجا خیلی نرسیم. من استی گفتیم به فوکی بود آیا تام برانوانش نکیم. ترش. هر یک کشور نسیستن ترش. نه؟ جو شد بود. شیرینی و شوری. حرارت دار نه؟ هر یک کشور نسیستن. فهمیدن؟ خب انا یک تم دیگه هسته یا خیلی زیادتی رو بیاختیم. خب این همی چیزا هسته پاپیلا والاتی را و یک فونکسی دیگه داره زشیدنی فونکسی داره پاپیلا والاتی یعنی تلخیر اسم میکنه خوب اما زشیدنی فونکسی داره چه در داروهای قدیم مثلا پیشتر داره بعضی نه هر چیز قرآن میفهمیدن ولی مثلا ما اوجی بسیار چیز رو دیده خوردگیم خطی به اینترنت دیدگیم که من میخورد و چه ریاکس میکردن اینکه گوگل بنویسیم که همین چیزا رو روای فایده‌ور میگذارد داره پیش میخینه بود لبو چیزا ما که گرفتم که دادن زیر میکنم تلخ کو این زشیدنی فونکسی میتونه لبو چیز تلخ گیرید یک دام میخورد یعنی میپرده سر از ها انا میجبه رецептор چه возбуждитель работа میگیم اینا می چیزا میشه باید فهمیدن رباطنی رفلکس میگیم یعنی میخواد چیزا возбуждать میکنه اینا می رецептор اینا می سوچکی رو همین چیز اگر زیاد تاثیر شد چیزی که از حد زیاد تلخ است میگم نمیتونم خوردن اینا می رباطنی رفلکس بدون میکنه اتوماتیک سکرشن میکنه زبان حلق سکرشن میکنه زبان هم سکرشن کرده طرف پیش میشه زبان یکم رو تا دل بیازوری به اعتبار بودگی میگه که چه گروهی گواره مدیسینه باید دونه پون اسپازم میشه پون یک سکرشن میکنه میدارم اتفاقی که اینترس دیگه چون دل بیازور میکنه سکروس بهان کتی میبره میده سراز سوژوات میشه وегетативный нервный система организм зарар ҳис кард сразу хиша защита мекунад ин защитни функсия ин чизе ки зарар овара мебаку ин ки дарунравӣ ҳастаку ҳамин атраване нишуде организм уж мега тамом дига ягон чиза қабул нака ин чиза зараролудан ама симтиро кушода мешад дига дошта наметавонад тобистон мешад дуруни маккаё ки ҳафто ки дайда мегардад ё харбузаро бо об хӯре یکم کس بینا یکم چیز سور کرده سیر گفته خیام میکنه خیلی دیگران کنه یکم چیز سور کرده این همی چیزه وظیفه زبان اگر خدشه پرسن تمهیز کردن آمیختن کردن خوراک یه حاصل کنی صدا و خیلی گفتم زشیدنی فونکسیون نمیموند خوراکی که وحشه تلخه چه برای ارگانیسم زبان روشن درولد یکم دوری تلخ خوردگی نمیتونه خوردن یکم سوال داره تا میجشه درباره قسمت‌هاش فهمیدن درباره قسمت‌هاش فهمیدن درباره چی برنامه‌اش فهمیدن اونا که درباره موشک‌هاش کم بزنیم تا که زبانم قسمت فهمیدن خب قسمت زبان هر کی که گذاشتن قسمت‌هاش رو گفتیم واسه گفتیم خب موشک‌هاش میگن موشک‌های زبان گفتیم که زبان از بس که عضو موشکیه ها значит Musculus lingualis. مشاك يعني مشاكل زبون بدل قسم تقسيم إن شاء الله.
мушакҳои тронкофугали и автохтонӣ мегем. мушакҳои хусусӣ ва мушакҳои скелетӣ. Тамом? мушакҳои тронкофугали медонед чӣ мешавад? автохтонӣ мушакҳои хусусӣ мешавад, ин ки мушакҳои именно местни мушакҳо як ҷоба. як қисмати организм сар шуд, як ҳамон қисмат ба тамом мешавад. Например, аз конечность сар шуд, мускулус пронатал терес аст, мушаки автохтонӣ аст. Конечность варад. Тамом? Неки мускулус пекторалис, например, аз грудной клетка сар шуд, конечность ба тамом мешавад, ин мушаки тронкофугали аст. Но баъд мушакҳо мешаванд, мушакҳои ки гуфтем ки хусусӣ ва скелетӣ. мушакҳои хусусӣ ва скелетии забон тақсим мешаванд. яъне мушакҳои автохтонӣ ва яъне ба мушакҳои автохтонии забон با مشک‌های autochtoni زبان داخل میشود 4 مشک. تمام؟ مشک اسکلتی شو باشد 3 مشک داخل میشود. باز جلو 4 تا بیان هسته. ما در اون 7 مشک دارد. 4 تا autochtoni 3 تا اسکلتی. تمام. مشک اسکلتی یکی چی؟ تونکوفوالی. میگم شکلی تونکوفوگالی که شماره اینها چند تا؟ 3 تا. خب این رسمش درست نکشیدم. با اینجا نشون میدم. حرکتی موافقت میکنم. خب например زبان اخی کلمه بریم کنم. میبریم بعد. Например, забоном их бромада, анҷаш буридем, ин чиз мо банамон шуд. Ҳамо? Хоб. Ин қисмати асосии забон ай. Мушакҳои хусусии забон анҷа ба ҷой гирад. Инҷа қисматаш бошад мушакҳои тонкофугали ай поин ҷой гирад. Фаҳмида? Хоб. Мушакҳои хусусии забон 4 та ай. Якмаш верхни продолни мышца мегем, мушаки дарозрои боло. Фаҳмида? Musculus longitudinalis superior lingua. Yani musculus longitudinalis superior lingualis, короче. Musculus longitudinalis superior lingualis. Bak, yaşta e'tibor et. Judo karagam. Fahmedin? Men zarkati judo karagam. Tamam? من مشکل توست برای چی верхний продольный мышца мекан ол мегем. Хоб, якамаш сабабаш аз боло ҷой гиранд. Одди, баранха верхний мегем, верхний продольный мышца аз боло ҷой гиранд. Начало прикрепления чӣ будага? Начало дорад, прикрепление надорад, конец дорад, то есть конца дорад. А я ваҷо часпидагӣ нестанд. аз решаи забон сар шудагӣ мегем, аз решаи забон, нуби забон ба мода тамом шудагӣ. Ҳамо? Хоб, яъне нахош ин хи дарозроя шуда ҷой гиранд. فهمیدن؟ من این ریشه زبان اگر باشد خود ریشه زبان فهمیدن؟ نپرمیر همی خیلی دامون کردگی انا از این ریشه زبان سال کرده پیش رفتگی نخوش هم خیلی درازدارش پیش دامون کردگی فهمیدن؟ که اسم направление نخوش این همی خیلی دامون کردگی اما значит направление нахош яъне ки мо мышцы волокнора агар ки донистем вазифаш уҷо осон мешавад. Вазифаш чӣ значит? Забона ба қафо кашидан. Ба қафо боло кашидан мегем. ҳисоби ки дар боло ҷой гирад, қафо боло ба мекашад забона. Чунки направление нахош куҷо барад? метавонад куҷо ба сакашад кунад? қафо ба сакашад кунад. аз қафо пеш омадагие ку мышцы волокнора медонедам, сакашад мекунад. کوتاه میشود وقتی که سکرشت کرد زبون قفا بالا بکردنش ممکن. خب این یکم مشت بود سرشایش گفتیم آخرش گفتیم وزیرش گفتیم. خب دویم مشک نیژنی продольный мышц است. Musculus longitudinalis inferior lingua.
transversus longitudinalis inferior lingua. یعنی اینش برایش پایانی چون که پایان به جای گیره. سرحدش پرده اپنیوروزی از موشک‌های تونکوفوبلی موشک‌های خصوصی زبان جدا کرده می‌شود و پرده فیبروزی می‌فهمیم میشه اپنیوروز. خب یعنی این دویم سابسبینیمش هست. وظیفه‌ش چیه اینه؟ باید زبان رو به قفا و بالا می‌کرد کن. قفا و بالا. فهمیدن؟ این موشک از پیش پایان. پیش قفا و پایان میکنن. قفا. این هم نپراولین رنگی همونه. درست از پایان که جایگیره میتونه زبان طرف پایان کنه. فهمیدن؟ فهمو؟ نپراولینش هم خیلی رنگی همون. فهمیدن؟ اونم نکنم دویمش. سپتوم لینگوالیس گفتگی چیز هسته بچه ما با؟ سپتوم لینگوالیس همین سولکوس میدیانوس ایسوبیمیوس میشه. یعنی این چیه؟ اپنیوروز. فهمیدن؟ یعنی سپتوم لینگوالیس ایسوبیمیوس میشه. زبان رو به دو قسم تقسیم میکنن. فهمیدن؟ خب از همین سپتوم لینگوالیس میگیم. بعد نگفتیم ما زبان گفتیم دورسم دورادن. То есть поверхность дород это, да поверхность дород гуфтем, баъд марго дорад, марго лингвалис, край дорад. Холас аз ҳамин апаневроз старт карда бо як мушаки дига сар мешавад. Лингвалис трансверс ҳамаи. Мефаҳмидам? Яъне мускулус Musculus verticalis lingua. اگر پرسد که اینم والاکنهاش ادونه سکرشن میش سوسون میشد وظیفه میشه که فهمیدم. یعنی والاکنهاش از اینجا که استارت کرده کجا اومدگن؟ کانال زبون اومدگه. تو از سردین اپنیوروزنی стенки میگیم همینجا سر شده язычный край به تمام شده کانالای زبانی به فهمیدن کانالای زبان تمام شده وظیفه‌ش چیه تو اگر سکرشات کند کو مثلا این طرف اگر سکرشات کنه جمع شود زبان رو حفظ میکنه زبان رو جمع میکنه تو بس پهلو دیگه دیگه زبان جمع کردگی تو نه که اوینا باگر نخی کرد نخی کنه تو زبان رو جمع میکنه و زبان رو پهم میکنه خلاصه پهم و جمع شدن زبان همین وابسته اصلا جمع شدن زبان از همین وابسته فهمیدن زبان رو جمع میکنه جمع کرده حفظ میکنه یعنی موسکولوس چی ورتیکالیس لینگوا. خب فهمیدن؟ این سه خطی کشیدگی هم این سه خط نیسته این همین اپریمر یک چند تمام دمون کرده فهمیدن؟ از بالا پایان فرمودگی اما از پرده اپیتلی زبان فهمیدن؟ سر کرده تا همین پایان فرمودگی خب این هم میگیم موسکولوس ترانسورسوس لینگوا تو کجا آمده استاد اما از پرده اپیتلی سر شد تو پایان آمدگی پایان ترمینال نه یا تو موشک‌های خصوصی زبان اینجا موشک‌های خصوصی زبان هسته اپنیوروز نیستیم که است وجوده اما موسکولوس ورتیکالیس موسکولوس ترانسورسوس لینگوا موسکولوس Musculus transversus și lingualis. این چندم موشک هست؟ چهارم موشک. یکم، دوم، سوم، چهارم.
چهارم مشک که باشد نخوش فهمیده چیش خیلی نچه زبان چی میکنه؟ پهن میکنه این جمع میکرد این پهن میکنه چه پروتو پالاژ کار میکنیم فهمیده؟ برای چی سوال میشه؟ من مشکل خصوصی زبان نمیدونم اینه که سبس نیمش سایزی که میگیم برای چی خیلی؟ چون که همش از زبان سر شده در زبان تمام میشه فرادان یا از رشته زبان سر شده نوکش تمام میشه اینش از سریدین چه یزیش نیستین که سر شده کرای برافت تمام میشه منش از وقتی پایه خصوصشم اپیتل سر شده تا بین چیه؟ تا سکلید نیمش سر دوام میکنه تمام میشه تمام؟ تمام؟ من فهمیده؟ یا نه؟ вообще دقت هم دیگه جواب بسیار کن رفیق من دقتم همینجا رفتنه چی؟ فهمیده سه؟ ورتیکانی چی؟ پاپیرش نمیشته فهمیده؟ 4 تا مشک برای چی خصوصی؟ چون که از زبان سر شد از زبان تمام میشه خب سخیمه که تفهمون دستم پروسته گم نزده استم که گوید نمیفهمم تمام؟ خب نکن سکلید نیست تصور کنید این معنی های این پردازش نمیشه کاست های نفهمید این ویستاش نیکاست های یعنی شوالی نیاتروس که یعنی این چه؟ پروسیسوس پروسیسوس استیلیدیوس فهمیده همش این چه؟ Oscilium این چه؟ Mandibula. Нижний челюсть, мандибула, подъязычный кост, осциллиум, шелодильный отростки, височный кост, процесsus стилиодиус. خیلی زبونه. اما نکنم. یک مشکی که هست musculus styloglossus. Musculus styloglossus. Шилозичные мышцы мегем, yoki mushaki darafshu zabon. Fahmidin? Ya'ni pelvis skeletal мышцы. Xo'p. Az shinabini atrofski sarshida kanalهای زبان که گذشته تمام میشن دیگه. فهمیدن؟ از بود دیوای تلفن نشون میدم. تو کجا می‌خوای سوتن؟ تو اپیکس یا کورپس؟ کانال زبان قسمت پایینه ها. حالا اونجا نشون میدم بعد. خلاصه تو کنارهای قسمت پایینی کنار زبان که دیگه تمام میشه. وظیفه‌اش چیه؟ بام میگم. مراکمش ببینه. چه دام کردوست؟ از پایین. سکرشات کنند نشی زبان قفا و بالا میکنند. ها؟ سکرشات کنند بالا و قفا و بالا. وظیفه‌اش فهمیدید؟ آسونه؟ خب. دوم مشک. Язычный мышцы мегем, чим мегем, мускулус hyoglossus мегем. Musculus hyoglossus. Musculus hyoglossus. یعنی پای میشه. این چندم مشکل میگیم؟ دویم مشکل. خب زبان با پایان میکشد. آیا زبان با پایان میکشد. اما خب از اوسیلیوم سر شده وجه پرنکیم زبان با درآمده میبرم. تو اسم ترکیب زبان درآمده میبرم. اما با اگر خشوع اعتبار دید اینجا کتیبو جدا کرده میشه. یعنی ایشم جدا کرده. من ایشم جداه. و دیگه مشکل. Musculus genioglossus. То есть мушаки сеем. Musculus چی؟ Musculus genioglossus. Genio معنی میشد با یونانیش. منتالیس با لاتینیش هست. فهمیدن؟ خب. وظیفه‌اش چیه؟ وظیفه‌اش زبان با پایان و پیش پایان. سرشش از من اثر شده ترکیب زبان درآمده میکنه. از میاد اگر خوب خوندگی باشد این دو قسم دارد. فهمیدن؟ پارس لینگوالیس دارد.
پارس هیودیم دارد. یعنی یک کلیسای معینش توی ولکهایی که کلیسای معین دارن طرفی زبان میرن، یک تا دیگهش طرفی آس هیودیم میرن. این میتواند که آس هیودیم پیش من کشه. اما پیدا میکنیم که زبان بیرون میبریم. گروهی هم باشه. اینه میخواد استفاده میکنن. همه اینش نفهمیده. Innerwacja